İnecek olan abdest. Allahümme salli ala seyyidina Muhammedin nebiyil ümmi ve ala alihi ve sahbihi ve sellim. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون وما علينا إلا البلاغ قالوا إنا تطيرنا بكم Kurtaracaksınız. Bunu biraz geriye doğru getireceksiniz. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين وسلامة الجماعة الحاضرين والحمد لله رب العالمين. الفاتحة.